في la vidéo تاع اليوم on va résoudre un exercice sur le sous-espace vectoriel. ماشي حنبينو que des sous-ensembles راهم des sous-espaces vectoriels كيما les vidéos السابقين, ولكن راح نستعملو un peu un esprit théorique. Donc on considère A un réel quelconque, عدد حقيقي. Alors, dans les conditions sur A, pour que les ensembles suivants soient des sous-espaces vectoriels de R2. Donc, comme tu vois, on a U, V, W, trois sous-ensembles de R2, معرفين راهم بدلالة A. Donc, في كل حالة راح نعطوا قيمة A بحيث يكونوا هذه les sous-ensembles des sous-espaces vectoriels. Alors, عندنا E, un sous-ensemble de R2, نقولوا عليه un sous-espace فيكتوريال إذا كان عندنا شرطين محققين. أول شرط لازم يكون 0 دو R2 ينتمي إلى E, والشرط الثاني واش هو لازم يكون من n'importe quel scalaire alpha bêta dans R, quel que soit deux couples x, y dans E, il faut démontrer que alpha x plus bêta y تبقى دائما في E. D'accord? Donc, هذه هي la définition des sous-espaces vectoriels. Alors, donc, on va commencer avec le premier sous-ensemble U. نبدأ مع la première condition. Est-ce que le 0 appartient à U? واش معناتها on a 0 plus 0, donc on remplace x, y par le cos 0, 0. واش هذا يساوي عندنا 2 plus 1. هذا واش معناتها 0 égale à 2 plus 1. واش معناتها هنا دوكا راكم تشوفوا طحنا في une équation un inconnu. دونك هنا عندنا A يساوي ناقص 2. دونك إذا كان عندنا A يساوي ناقص 2 معناتها هذه لا بروميير كونديسيون الزيرو ينتمي إلى R2. هنا راكم تشوفوا بيان سور إذا كان عندنا A يساوي 1 دونك يعني 3 0 plus 0 égale 3 دونك سي با دونك سي فو. معناتها هذاك سي با ان سوز اسباس فيكتوريال. دونك باش يكون الزيرو ينتمي لازم نعطوا القيمة تاع A يساوي ناقص 2. من بعد واش باقي لنا on vérifie la deuxième condition. Effectivement, donc واش ديروا تدو un deuxième couple y اللي هو x prime y prime, vous vérifiez بلي هذا ينتمي ثانيك الى u ثانيك et voilà, donc هذا c'est un sous-espace vectoriel sous la condition que a égale moins 2. نروحوا maintenant le deuxième sous-ensemble اللي هو v ثانيك. on vérifie الشرط الاول 0, donc واش عندنا on a 3 fois 0, donc 0 puissance A, هذا واش كامل يساوي. donc هنا عندنا 0 puissance A égale à 0 fois 0, donc هذا égale à 0. donc هنا vous voyez que هذه l'équation est toujours satisfaite quel que soit A appartient à R. donc هنا ما عطيناش شرط على A. هنا vous voyez ما عندنا aucun problème avec A. معناتها on va passer à la deuxième condition. on va la vérifier. donc نبداو هنا بالطريقة العادية. C'est زعما genre بلي نعرفوا بهذا c'est un sous-espace. on va démontrer, on va voir si c'est un sous-espace ولا لا. donc واش نديروا ليكن alpha et bêta deux réels quelconques, ليكن x et y deux éléments de R2. donc on va montrer, on va voir est-ce que alpha x plus bêta y appartient à V. donc هذه la condition à vérifier. alors نكتبوا عندنا alpha x plus bêta y واش يساوي. donc x قلنا هو le couple petit x y plus bêta x prime y prime. donc on fait le produit et la somme يطيح لنا alpha x plus bêta x prime et là nous avons alpha y plus bêta y prime. donc هذا le couple ينتمي إلى المجموعة V إذا كان donc 3 fois x مركبة الأولى qui est alpha x plus bêta x prime fois y. donc هنا عندنا alpha y plus bêta y prime صح هنا واش عندنا 2 puissance A. est-ce que هذا في le cas général يساوي 0. donc vous voyez هنا عندنا puissance A, هنا عندنا un produit. donc supposons إذا كان A يساوي 1 donc نتولي عندنا 3 alpha au carré x y. donc راكم تشوفوا في لو ديبار راهو وقعوا لنا مشاكل. donc هنا في le cas général هذا c'est pas un sous-espace vectoriel. واش راح نديرو on va prendre un exemple. le couple x c'est 1 0 et le deuxième couple c'est 0 1. donc vous voyez بلي on a هنا alpha et bêta et A ثانيك كامل يساوي الواحد. donc واش يولي عندنا
3 في ألفا إكس اللي هو 1 هنا 0 دونك يساوي 0 دونك هذا راهو ينتمي بيا إلى في. من بعد هنا ثاني كنعاودو نفس الشيء، هنا عندنا دوك 0 فوا 1 طيح لنا 0 دونك هذا ثاني إلى بارتيان أ في. ميتون واش نديرو اون فيريفي سي ألفا إكس بلس بيتا إيغريك ينتمي إلى في. دونك ألفا إكس بلس بيتا إيغريك واش يساوي، دونك ألفا بيتا ديناهم واحد واش يساوي، دونك 1 0 بلس 0 1 هذا واش يساوي سي لو كوبل 1 1. اسكو هذا ينتمي إلى في؟ نروحو نعوضو واش يولي عندنا 3 فوا إكس واحد إيغريك دونك 1 بويسونس ألفا اللي هي أ إيغال 1 دونك هذا كامل يساوي 3. اسكو هذا يساوي 0؟ نو. دونك فو فوايي بلي هذا ألفا إكس بلس بيتا إيغريك نابارتيان با أ في. معناتها في اون جينيرال سي با ان سوز اسباس فيكتوريال. حنا كوم تشوفو انا بخي ألفا إيغال 1. دونك باش يولي هذا ان سوز اسباس فيكتوريال بويسك on parle de l'algèbre linéaire, donc il faut se débarrasser من هذه la puissance. باش لازم نحيو هذه la puissance. donc باش نحيو هذه la puissance لازم ندو alpha égale 0. كي يكون alpha égale 0 donc v واش يولي عندنا c'est l'ensemble des couples x y tel que donc يولي عندنا 3 fois x égale 0. Donc هنا vous voyez بلي لو 0 راهو ينتمي même la deuxième condition هذه راهي محققة ثاني. Donc dans le cas où alpha a égale à 0 donc v il devient un sous-espace vectoriel de R2. وإذا كان عندنا a différent de 0 donc هنا v n'est pas un sous-espace vectoriel. نكملو maintenant مع le troisième sous-ensemble اللي هو عندنا W. Donc, à W, on vérifie la première condition. Est-ce que le 0 y est mis ou non? Donc, on a 0 puissance 1 moins A plus 2 fois 0. Donc, on a 0. C'est-à-dire que le 0 de R2 appartient à W. نفس الشيء. نعاودو نفس الطريقة تاع la question précédente اللي درناها مع l'ensemble V. On va voir بلي عندنا un problème. Donc هنا تانيك باش هذا يخرج لنا sous espace لازم il faut prendre alpha a égale à 1. هنا وعلاه باش يولي عندنا toujours l'exposant هنا يساوي 1. هنا باش l'exposant ou bien هنا باش نحيو هنا l'exposant ou bien يساوي 1 أو يساوي الصفر. دونك باش نحوس l'exposant يساوي الصفر لازم ندو r égale à 1. وإذا حبينا l'exposant يساوي الواحد لازم ندو a égale à 0. معناتها si a appartient à l'ensemble 0 1 c'est-à-dire s'il prend les deux valeurs 0 et 1 هنا w يولي عندنا un sous-espace vectoriel de R2. في لو كا كونترير معناتها إذا كان عندنا ميتمش هذا l'ensemble معناتها w n'est pas un sous-espace vectoriel. الوغ كيفاش نعرفوا سوز اسباس ان لونسومبل تاع سوز اسباس ولا لا؟ اول حاجه لازم يكون عندنا لو سيكون مومبر ولا ميم هنا لي كونستانت يكون عندنا توجور زيرو. هذا نهضر دوك ماتنو في لو كا جينيرال تاع ار ان. وثاني حاجه لازم يكون عندنا من شكل اكس بلس y. هنا نقولوا عندنا لامدا 1 هنا عندنا لامدا 2 صديق هنا الاس او بيان يكون زيرو معناتها تولي هنا عندنا ما كانش ولا الاس يساوي الواحد. دونك هنا باش هذا الاكس اي راكم تشوفوا بويسونس الفا الاكس سي بون راهو بويسونس 1 دونك لازم هذه لا كونستون دونك هذا لو كوتي لازم يروح هذا لو تيرم باردون لازم يروح. باش هذا يروح لازم ندو ا ايغالا 0 صديق هنا ما نصيبوش شكل كتابه من الشكل اكس فوا ايغريك نو توجور عندنا اكس بلس ايغريك بيان سور فوا دي كويفيسيون. هنا ثاني عندنا اكس لا بويسونس 1 موا الفا باش يكون هذا عندها معنى لازم يكون هذوك راكم تشوفوا رانا من الشكل اكس وحده والايغريك وحده بصح نو لازم نديروك الاس ليكسبوزون. دونك اذا كان الاس تاعنا يساوي 0 ولا 1 سي بون واذا ما كانش دونك سي با ان سوز اسباس فيكتوريال. دونك كتابة لي سوز اسباس دائما من شكل لامدا 1 فوا اكس لامدا 2 فوا ايغريك بلس هي رايحه حتى لامدا ان اكس ان كامل هذا يساوي الصفر. c'est-à-dire ما نشوفوا دي كونستانت ما نشوفوا دي بويسونس ديفيرونت دو 0 ولا
de 1. Donc voilà l'exercice تاعي pour avoir une idée des sous-espaces vectoriels. باش غير تشوفوا مرة جايين sous un ensemble, vous devinez est-ce que c'est un sous-espace ou là dès le départ. J'espère que vous avez bien compris. Si vous avez des questions, أسئلة اقتراحات حطوهم لي في la rubrique des commentaires. نتلاقاو في une autre vidéo إن شاء الله.